انوگیں اسرائیل و فلسطین ءِ جنگ کہ مسجد الاقصی ءِ سرا بوتگ کہ آ مسلمان گوشاں یک مئے مقدسیں جاگہ ایں۔ آئی ءِ توکا، مسیت ءِ توکا ما چاریں کہ بازیں گیس جنگ بوتا، شیلنگ بوتا و تقریباً ہمے جنگا چہ کہ 11 روچا چلتا و انو سیز فائر بوتا حماس و اسرائیل ءِ نیاما۔ اے جنگ ءَ تقریباً 200 ءَ چہ گیشتر فلسطینی مرتا و 12 چہ گیشتر اسرائیلی ہم جنگ بوتا۔ و چاریں کہ اے اسرائیل و فلسطین ءِ جنگ کجا چہ و چی حساب ءَ بوتا، مروچی ہمیشی ءِ راجدپتر ءِ بابت ءَ وانیں۔ چونہا 1800 ءَ چہ بگر اولی رند ءَ جیوز ہمے گپ ءَ ماراں کہ مارا دنیا ءِ توکا یک جاگہے پٹگی۔ پرچا کہ بازیں کرسچن ہم ہمے گپ ءَ گوشی کہ حضرت عیسیٰ ءِ جنگ ءَ جیوزانی دست مان بوتا۔ او درائیں دنیا ءِ توکا جیوز جنگ بنتیں، تاچینگ بنتیں۔ او جیوز اے گپ ءَ پریشان باں کہ مارا نوں پہ وتارا یک ملکے جوڑ کنگی۔ اولی رندا 1898 ءَ یک آسٹریو ہنگرین مردے کہ آئی نام تھیوڈور ہرزل بیتیں، آ وتی پیمپلیٹ ءِ توکا زیونزم ءِ گپ ءَ دیما کاری۔ زیونزم ہمیش انت کہ جیوزانی بابت ءَ انت کہ مارا یک نوکیں ملکے آرگی، مارا یک وتی ملکے دیما آرگی کہ ما ہمودا نشت بکنیں و ما وتی گپاں دیما بجنیں۔ چونہا 1870 ءَ بازیں گروپ لورز آف زیونزم ءِ ناما ہم زانگ بنت کہ آیانی لوٹ ہم ہمے بنت۔ ما چاریں کہ 1881 ءَ اولی رندا بازیں مردمے فلسطین ءَ رونت و ہمودا مائیگریٹ بنت، پرچا کہ بازیں تھیوریانی مطابق ءَ اسرائیلی مردم ہمے گپ ءَ دیما کارنت کہ چونہا اے جاگہ کہ فلسطینی مئے بنکی جاگہ ہمے بوتا، اشاں مارا جتگ و گلینتا و پدا مارا ہمے جاگہ روگی۔ و اے جاگہ ءِ توکا جیروسلم ایں، جیروسلم مذہبی طور ءَ سک باز ارزشت داری، پرچا کہ دیراں تک ہمودا جیوز، مسلم و کرسچن ہم نشتگ انت۔ نوں پمیشکا اے جاگہ ءِ واسطہ بازیں مردمے مڑتگاں و ہرکس گوشی کہ اے جاگہ منی بہ بیت۔ چونا قصہ ادا چہ شروع بی، اولی جنگ عظیم ءَ، وھدے 1915 ءَ اوٹومن ایمپائر و انگریز، فرانس و برطانیہ وت ما وتا مڑگا بنتیں۔ ادا انگریز یک کارے کننتی، آ عرب ریولوشنریزاں گوشنتی کہ شما اوٹومن ایمپائر خلافا مارا مدد بکنے۔ وہدی ما اوٹومن ایمپائر گے شکست دا، ما چون کنیں، ادا یک شمے واسطہ یونیفائیڈ عرب ملکے بنائینیں کہ عرب ریولوشنریزانی لوٹ ہمے بیتی کہ مڈل ایسٹ توکا ما یک یونیفائیڈ عرب ملکے بکنیں۔ او برٹشر جیوزاں ہم ہمے گپا گوشاں کہ شما کہ وہدے مارا کمک بکنے، آیاں ہم وعدہ دنتیں کہ ما شمے واسطہ ادا یک جیوزانی ملکے جوڑ کنیں۔ بلے وہدے کہ فرانس و برٹش اولی جنگ عظیم ءَ کٹنتیں، بالفور ڈکلریشن ءِ مطابق ءَ آ چون کناں، اے جاگہاں وت ما وتا قبضہ کناں و بار و بانگ کننتیں۔ او اے جاگہ کہ انوگیں فلسطین ایں، ایشی ءِ سرا برطانیہ ءِ قبضہ بیتیں، چونکہ دانکہ 1941 ءَ۔ پدا جیوزانی مستریں کشت و خون دومی جنگ عظیم ءَ بیتیں کہ وہدے ہٹلر کیتیں، آ لکھانی حساب ءَ جیوزاں کشی۔ جیوز وتی رکینگ ءِ ہاترا دنیا ءِ الگ الگ جتائیں ملکاں رواں و گیشتریں مردم کایاں فلسطین ءَ۔ 920 ءَ چہ بگر 1939 ءَ تقریباً 320,000 ءَ چہ گیشتر اسرائیلی کیتیں۔ برطانیہ شروعات ءَ وا ایشاں گوشی کہ شریں بیائے، بلے رندا چاری کہ ایشانی جنگ و جدل ہمینچو باز بوگایاں، پمشکا ایشاں داری۔ و ہمدا چی اسرائیلی نیشنلسٹ موومنٹ ءِ بندات بیتی۔ اسرائیلی گوشاں کہ مئے مردم دارگ مہ بنت۔ و ہمے نیاما 940 ءَ فلسطین نیشنلسٹ موومنٹ ہم بندات بی کہ مئے جاگہ ءَ دگہ مردم پیداک انت۔ پدا برطانیہ دم بارت۔ دومی جنگ عظیم ءِ بوجا زرت نہ کن۔ 948 ءَ وہدے کہ ڈی کالونائزیشن بیتیں، برطانیہ بازیں جاگہاں یلہ کنتی و آیانی توکا یک جاگہے فلسطین بیتیں کہ آئی ءَ ہم یلہ دنت و روت و نوک جوڑ بوتگیں یونائیٹڈ نیشن ءِ کوپگا اے کارا داں کہ اے جاگہ ءَ ہم تو سنبھال۔ گڑا یونائیٹڈ نیشن 947 ءَ یونائیٹڈ نیشن پارٹیشن پلان ءَ جوڑ کنت کہ آئی ءِ مطابق ءَ اے جاگہ بار و بانگ بنت و 55 درسد جیوزاں جاگہ دنت و 45 درسد عرب ءَ دنت۔ جیوز گل باں، آ چاراں کہ اولی رندا مارا اے وڑیں جاگہے دیگ بوگا ایں، پمیشکا 948 ءَ آ اسرائیل ءِ ناما یک ملکے جوڑ کننت ءُ آ ریکگنائز بیت۔ بلے عرب ملک ایشی ءَ برطانیہ ءِ کالونائزیشن ءِ یک سوبے گوشنت کہ برطانیہ ڈیوائیڈ اینڈ رول کنگا ایں ءُ ما اے چیزا نہ منیں، ما وتی زمین ءِ چنڈے ہم نہ دئیں۔ نوں پمیشکا اولی رندا 948 ءَ پنچ عرب ملک یک جاگہ بنت ءُ اسرائیل ءِ سرا ارش کننت کہ ایشی ءَ فرسٹ عرب اسرائیل وار گوشنت۔ بلے اے کسانکیں ملک اسرائیل درائیں عرب ملکاں جنت ءُ بازیں عرب ملک ءِ جاگہے بنت۔ پمیشکا 949 ءَ یونائیٹڈ پارٹیشن پلان ءَ نہ صرف ہما جاگہ کہ یونائیٹڈ نیشن ءَ اسرائیل ءَ داتگاں ءُ دگہ ہم بازیں جاگہے بارت ءُ پمیشکا اے ایریا ءَ پدا پرشت ءُ پروش ءِ شکار بی۔ ءُ گازا اسٹرپ ایجپٹ ءِ کرا روتیں، ویسٹ بینک جارڈن ءِ کرا روتیں۔ ءُ ہمے جنگا چہ 7 لکھ فلسطینی مائیگریٹ کننت ءُ کش ءُ کرے عرب ملک ءَ رونت کہ ایشی ءَ 1948 پیلسٹینین ایگزوڈس ہم گوشنت۔ اے جنگ ہمدا نہ اوشتی، بلکہ 967 ءَ عرب پدا جنگی بندات کناں اسرائیل ءِ خلاف ءَ کہ اے 6 روچ ءَ چلیتی، ایشی ءَ سکس ڈیز وار ہم گوشنت۔ اے جنگ ءَ ہم اسرائیل آسانی ءِ سرا کٹیت ءُ بازیں جاگہے ہم بارت کہ آئی ءِ توکا ایجپٹ ءِ مزنیں جاگہے ہوار بیت۔ ءُ ہمے وہداں فلسطینین لبریشن آرگنائزیشن جوڑ بیتیں کہ آئی نام پی ایل او بیتیں، آ آرم اسٹرگل کنتیں۔ اسرائیل ءُ یونائیٹڈ اسٹیٹ ایشی ءَ یک ٹیررسٹ آرگنائزیشنے گوشنت۔ ءُ سیمی عرب اسرائیل وار 1973 ءَ بیتیں کہ آئی ءَ ہم اسرائیل کٹی۔ ءُ اے جنگ ہمینچو دیر ءَ روتیں، پدا یونائیٹڈ نیشن چاری کہ مارا نوں لازم وڑے کنگی کہ جنگ انچو دیما مروتیں۔ نوں پمیشکا 974 ءَ شری ءِ گپ ہمے بیتیں کہ یونائیٹڈ نیشن پی ایل او ءَ ریکگنائز کنتیں کہ اے واقعی فلسطین ءِ ریپریزنٹیٹیو ایں ءُ ما ایشی ءِ گپاں گریں۔ ءُ 979 ءَ ایجپٹ اولی عرب ملک بیتیں کہ آ چونکا اسرائیل ءَ ریکگنائز کنتیں، پمیشکا اسرائیل اے گپا چہ وش بی کہ ہما جاگہ کہ سیمی جنگ ءَ اشاں برتگاں اسرائیلیاں، آ اسرائیل اشاں واپسی کنت۔ ءُ 978 ءَ ہمے چیزانی سوب ءَ دوئیں پرائم منسٹر ءَ نوبل انعام ہم دیگ بیت۔ ءُ ہمے وہد ءَ ویسٹ بینک ءِ توکا بازیں اسرائیلی سیٹلمنٹ بیت کہ اسرائیلی سیٹلمنٹ گوشنت ءُ آ پدا فلسطین آئی ءَ کالونیلزم دنت کہ اسرائیل کالونائزڈ کنگا ایں، مئے درائیں ایریایاں گرگا ایں۔ 999 ءَ یزدک رابن کیتیں کہ آ اسرائیل ءِ پرائم منسٹر بیتیں، آ ہمے گپا جاں کہ واقعی اے فلسطینی وتی حق ءِ واسطہ جنگایاں، آ چونکاں کہ پی ایل او ءَ ریکگنائز کنتیں ءُ حالت کمو شتر بنتیں۔ ہمودا چہ اوسلو اکارڈز بنتیں ءُ فلسطین ءِ 994 ءَ اولی گورنمنٹ جوڑ بیتیں کہ آئی ءَ فلسطین نیشنل اتھارٹی گوشنت۔ ءُ ہمے ٹیمبا اسرائیل پی ایل او ءَ ہم ریکگنائز کنتیں کہ حالت شتر بہ بنتیں۔ یاسر عرفات ءُ یزدک رابن ہمے وجہ ءَ چہ نوبل انعام ہم گرنت 994 ءَ کہ اے کمو حالتاں شتر کننت۔ بلے اے سک دیراں نہ چلیتیں۔ پدا 995 ءَ کہ ہما جیوز ایکسٹریمسٹ بنتیں، آ وتی پرائم منسٹر ءَ گراں کشاں کہ تو چون یک فلسطین ءِ گوما کار کنگا ئے۔ ہمے ٹیمبا 1987 ءَ حماس جوڑ بی۔ حماس پی ایل او ءِ ہلاپ ءَ بیتیں، آ ہمے گپا جاں کہ پی ایل او سک سیکولر جوڑ بوتا ءُ مارا جنگ کنگی۔ اسرائیل منگ ءُ آیانی گوما گپ وتی جاگہ ءَ، مارا فلسطین ءِ توکا اسرائیل ءَ یک چنڈے ہم دیگی نہ۔ حماس پمیشکا 996 ءِ الیکشناں بائیکاٹ ہم کنت ءُ اے ٹیم ءَ سک باز سوسائیڈ بمبنگ بی ءُ جنگ ءُ جدل زیادہ بنت۔ 2002 ءَ ہم جنگ ءُ چوپ گیش بنت ءُ فلسطین ءَ بازیں مردم مری۔ ءُ ہمے نیاما اسرائیل وتی سیٹلمنٹ ءَ گیش کن ءُ بازیں وتی ہما ایریایاں کہ آیاں لوگ بستہ، اودا دیوال جنت ءُ فلسطینی مردم ایشی ءَ چہ گیش ناراض بنت کہ اے پوریں علاقیاں دیوال جنگا۔ ءُ 2006 ءِ الیکشن ءَ حماس بار زوریت ءُ الیکشناں کٹیت۔ ءُ 2007 ءَ اے بیتیں کہ حماس ءُ پی ایل او ءِ درمیان ءَ سول وار بیتیں ءُ اودا بازیں جنگ ءُ جدل بیتیں۔ او ہما ٹائم ءَ چہ بگر دانکہ انوگاں اے مسئلہ چلگا ایں او بازیں مردم حماس ءَ ہمے واسطہ سپورٹ کننت کہ حماس آرمڈ گروپے او ہمارا اسرائیل ءِ خلاف ءَ یکیں طریقہ ایں کٹگ ءِ کہ مارا آ جنگی انت۔ او انٹرنیشنل کمیونٹی ہم ما بچاریں باز رندا ما گندیں کہ آ ایشی ءِ ہچ سالو کنگ ءِ کوشش کنگا ہم نہ انت۔ بلے سوشل میڈیا ءِ توکا ایدگہ پلیٹ فارم آں فلسطین ءِ سک باز حمایت ہم بوگا انت، بلے فلسطین ءِ مردم ہمے گپ ءَ جنگا انت کہ سوشل میڈیا آیانی بازیں پوسٹاں چیزاں بلاک کنگا انت، پمیشکا فیس بک ءِ وڑیں پلیٹ فارم ہم یک استارے دیگ بوگا انت، پرچا کہ فیس بک گوشاں کہ بازیں پوسٹاں ڈیلیٹ کنگا انت۔ او بلے دنیگا ما گندگا ایں کہ ایشی ءِ ہچ سولوشن ءِ طریقہ نیست ایں، او جنگ بنت ایں، پدا کسانیں سیز فائرے بیت ایں، بلے اے کنٹینیو۔ دیما چاریں کہ چی بیت۔ شمئے منتوار ایں۔